دروت و پرمہریں سلام منی مڑاداریں چاروک و گوشداروکاں، من شمئے کستر صابر رحیم۔ مروچیگیں ویڈیو ءَ ما دو نوارانی بابت ءَ شمارا سرپدی دیاں، بلے ویڈیو بندات ءَ چہ ساری ءَ من شمارا گوں دست بندی کناں، اگاں شما مئے چینل تنیگا سبسکرائب نہ کتا، الما سبسکرائب بکنے تو گھنٹی نشان ءِ سرا لازم کلک بکنے، پرچا کہ نوکیں آیوکیں ویڈیو نوٹیفیکیشن شمارا ہمودا چہ سر باں۔ درست ءَ چہ پیسر ما گپ کناں بلوچی زبان ءِ وش تواریں و توتی الہانیں گشندہ بزاں کہ جاسم وحید ءِ نوکیں نوار پت بند 1 زوت پہ گلیں گوشداروکاں شنگ و تالان بیت۔ وشملے پروڈکشن ءِ نیمگا چہ آسے دریا ندر پہ اللہ داد صابر ءِ ناما۔ جاسم وحید ءِ نوکیں نوار بزاں کہ پت بند 1 ءِ تہا شمارا 10 سوت دست کپیت۔ اولی سوتے منا نچارے، ستار ساچان ءِ شعرے، سمیر رحیم ءِ طرزے۔ دومی سوتے مرچی بیتا، تاج یار ءِ شعرے، اللہ داد صابر ءِ طرزے۔ سیمی سوتے دلے کہ منی، سلمان دادشاہ ءِ شعرے، امیر بلوچ ءِ طرزے۔ چارمی سوتے آس ءِ دریا، اختر محمود ءِ شعرے، امیر بلوچ ءِ طرزے۔ پنچمی سوتے تئی ماپراں سماراں، ستار ساچان ءِ شعرے، جاسم وحید ءِ طرزے۔ و ششمی سوتے بدل کتا وتارا، خالد سیفی ءِ شعرے، امیر بلوچ ءِ طرزے۔ ہپتمی سوتے گوستگیں یاتاں، نوید نیاد ءِ شعرے، جاسم وحید ءِ طرزے۔ ہشتمی سوتے دل و جان توئے، رزاق تحسین ءِ شعرے، سجاد ستار ءِ طرزے۔ آخری و دہمی سوتے زندگی مئے توئے، یعقوب وحید ءِ شعرے، سجاد ستار ءِ طرزے۔ و جاسم وحید ءِ اے نوار ءِ تہا میوزک شوکت سفر، ردم لالا عثمان، بینجو استاد رسول بخش فرید، سروز عارف مزار، بانسری نومی بائی، مکسنگ حفیظ بلوچ، ریکارڈنگ ناز اسٹوڈیو پنسنی، ڈیوٹ سنگر سجاد ستار۔ و ایشی ءَ چہ ابید بلوچی زبان ءِ توتی الہان و وش تواریں گشندہ، جی ہو، سراج داد و خالد داد ءِ نوکیں یک نوارے بزاں کہ پت بند 1 زوت پہ گلیں گوشداروکاں شنگ و تالان بیت۔ وشملے پروڈکشن ءِ نیمگا چہ چمانی شہر، عید ءِ سوغات، ندر پہ منیر مومن صاحب و منظور بسمل صاحب ءِ ناما۔ و سراج داد و خالد داد ءِ نوکیں نوار بزاں کہ پت بند 1 ءِ تہا شمارا 16 سوت دست کپیت۔ اولی سوت آشناہیں تئی وڑا، منیر مومن ءِ شعرے، سراج داد ءِ طرزے۔ دومی سوتے مارا بے حال مکاں، شاکر شاد ءِ شعرے، سراج داد ءِ طرزے۔ سیمی سوتے تئی لنٹ سراناں، سعید صاحب کلمتی ءِ شعرے، رضا علی و سراج داد ءِ طرزے۔ چارمی سوتے منی پل بلوچستان، مطلب وپا ءِ شعرے، سراج داد ءِ طرزے۔ پنچمی سوتے پرواہ مدار تو، عارف مہر ءِ شعرے، عارف مہر ءِ طرزے۔ و ششمی سوتے دنیا ءَ اگاں، علی میر ءِ شعرے، سراج داد ءِ طرزے۔ ہپتمی سوتے کاگد لنٹو، اعجاز وپا ءِ شعرے، سراج داد ءِ طرزے۔ ہشتمی سوتے نشتگاں شپا، بلال میر ءِ شعرے، سمیر رحیم ءِ طرزے۔ نومی سوتے چمانی شہر، منظور بسمل ءِ شعرے، خالد داد ءِ طرزے۔ دہمی سوتے تو شاد، یحییٰ کلمتی ءِ شعرے، خالد داد ءِ طرزے۔ و ہمے حساب ءَ 11می سوتے بے حال ءِ، اکرم آرجے ءِ شعرے، اردو طرزے۔ 12می سوتے کناں واتر، نزر یار مندی ءِ شعرے، خالد داد ءِ طرزے۔ 13می سوتے شاری منا، شے نصیر ءِ شعرے، خالد داد ءِ طرزے۔ 14می سوتے مرچی و، مطلب وپا ءِ شعرے، خالد داد ءِ طرزے۔ 15می سوتے برو قاصد، رحیم ریحان ءِ شعرے، سندھی طرزے۔ 16می و آخری سوتے وارتگ قسم، شکیل دشتی ءِ شعرے، خالد داد ءِ طرزے۔ و سراج داد و خالد داد ءِ نوکیں نوار بزاں کہ پت بند 1 ءِ تہا میوزک عرش حسنی، بینجو استاد رستم بلوچ، ردم لالا عثمان، ریکارڈنگ ساچان اسٹوڈیو ملیر و خاصیں تعاون دشتی کمیونیکیشن جیونی، شے نصیر، یحییٰ کلمتی، گلاب ناز، سعود غمگین، ندیم ارمان، نصر بلوچ، باسط فرہاد۔ و ایشی ءَ چہ ابید گیش سرپدی ءِ واستہ باسط فرہاد ءَ گوں رابطہ بکن انت۔ باسط فرہاد ءِ موبائل نمبر 00989379570294۔ اللہ ءِ میار انت۔